الاول تدهن بال couche هذه، ال couche هذه على خاطر هي ضد المدير، ضد l'humidité. من بعد تخدم بهذا، هذا تخدم هذه ال pinceau، ال pinceau هذه هي الالوان هذه تلمع اصلا بطبيعتها، تلمع الالوان. هاكا تعمل تدرج حسب تحب تعمل تدرج، تمشي وتخدم التدرج، تعمل هكا dégradation couleur، تمشي وتجي، تمشي وتجي، تمشي وتجي.